السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا ہے، رات دا ویلا تھی ڳئے۔ راجدھانی دی کہاݨی شروع کریندے ہیں، واپسی دا سفر وی، تے نال نال تہاکوں ݙسیندے ہیں کہ اڄ راجدھانی دے وچ کیا صورتحال ہے، اڄ دیاں کیڑھیاں کیڑھیاں خاص خبراں ہن۔ تساں میݙے نال رہو، سفر شروع کریندے ہیں تے تہاکوں راجدھانی دی کہاݨی ݙسیندے ہیں۔ دوستو، راجدھانی دی کہاݨی جیڑھی ہے، او دلچسپ کہاݨی آکھو اڄ ہے۔ پی ٹی I نے ملک بھر دے وچ احتجاج دا اعلان کیتا ہوئے تے فائنل کال جیڑھی ہے، او کل دی کال ہے فائنل۔ کل 24 نومبر ہے۔ پچھلے کجھ ݙینہاں توں تہاکوں اساں ݙسیندے پئے ہاسے کہ اسلام آباد دے وچ بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب نے کال ݙتی ہوئی ہے۔ تہاکوں ݙسیندے ہیں کہ اینجھے ویلے اسلام آباد دے وچ کیا صورتحال ہے، سڑکاں کیا ہن، کیڑھے کیڑھے رستے بند ہن، کیڑھے کیڑھے رستے کھلے ہن۔ اے ساری اطلاع وی تہاکوں ݙیندے ہیں تے نال نال تہاکوں شہر دی تھوڑی جئی سیر وی کرویندے ہیں۔ اساں اینجھے ویلے خیابان سہروردی روڈ جیڑھا ہے، ایندے اتے ویندے پئے ہیں۔ اینجھے ویلے آبپارہ مارکیٹ جیڑھی ہے، ہݨے کھڑے ہاسے آبپارہ مارکیٹ وچ، او بالکل کھلی ہے تے اے پٹرول پمپ وی کھلے ہن۔ تہاکوں اتھوں دا حال حویلہ ݙیوں۔ بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب نے کل دی کال ݙتی ہوئی ہے تے ملک بھر وچوں قافلے جمعے والے ݙینہہ روانہ تھیوݨے ہن۔ کل دی جیڑھی تہاکوں اطلاع ہئی ݙتی ہاسے کہ سوائے بلوچستان دے تے سندھ دے وچوں وی ہک قافلہ روانہ تھیا ہا حلیم عادل شیخ دی قیادت دے وچ، تے بلوچستان وچوں جیڑھا قافلہ روانہ تھئے، او سالار کاکڑ دی قیادت وچ روانہ تھئے۔ اے اساں اتھاں پہنچے ہیں، اتھاں سامݨے ایں جاہ توں انہاں نے روڈ کوں بند کیتا ہوئے، غالباً ترقیاتی کمیں دی وجہ توں۔ اڳوں ݙیہدے ہیں کہ اڳوں کیا صورتحال ہے۔ اچھا، ٻیا جناب، ݙوجھا قافلہ جیڑھا حلیم عادل شیخ صاحب دی قیادت دے وچ روانہ تھیوݨا ہا، او حالی سندھ دے وچ ہی موجود ہے۔ او پنجاب وچ داخل ایں ویلے تک، جیڑھے ویلے تک میں اے ویڈیو ریکارڈ کریندا پیاں، پنجاب وچ داخل نہیں تھی سڳیا۔ او پنجاب وچ کیڑھے ویلے روانہ تھیسی، کݙاں آسی، اے خیابان سہروردی روڈ تے جیڑھا فلائی اوور تے انڈر پاس دا منصوبہ ہے، اے اوندی اے سامݨے ݙیہدے پئے ہو، کھدایاں تھیاں پئن روڈ دی سائیڈ دے اتے۔ میݙی کوشش ہے کہ تہاکوں جناح ایونیو تے صورتحال ݙکھاواں کہ اتھاں کیا صورتحال ہے ڈی چوک تے، جتھوں the final call ݙتی ہوئی ہے خان صاحب نے۔ ایں حوالے نال اڄ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دی جیڑھا ہے، او علی امین گنڈا پور صاحب نے اے رستہ اتھوں انہاں نے کھود سٹیا۔ اتھوں جیڑھا ہے تساں بلو ایریا دو نیوے ونڄ سڳدے۔ اے جاہ جیڑھی ہے بالکل غالباً کھٹی ایں ڳالھوں ہوسنے کہ اتھاں بݨدا پئے اپݨا فلائی اوور تے انڈر پاس۔ اے تاں نہیں سے آکھ سڳدے کہ احتجاج دے پیش نظر کھٹی ہے، کیونکہ اے پہلے دا اے جیڑھا علاقہ ہے، اتھاں اے ترقیاتی کم جیڑھا ہے ٻہوں پہلے دے شروع تھی ڳئے ہن۔ ایں وجہ توں اتھاں اے روڈ، اے جاہ، اے علاقہ کھٹیا پئے، اے رستے بند ہن۔ ساکوں لڳدا ایویں کہ اتھاؤں واپسی دا سفر کرݨا پوسی۔ اڳوں رستہ کلوز ہے۔ بہرحال ݙیہدے ہیں، اڳوں کار ہک ادھ ویندی پئی ہے، اگر تاں کوئی رستہ ہے تاں کوئی مل ویسی، وگرنہ اساں ہا ݙیہدے ہیں کہ اے ݙیکھاں، اے راہ جیڑھا ہے اتھاں ہے، ڈی چوک توں شاید ونڄ نکلوں۔ تہاکوں ݙکھیندے ہیں، اے جاہ ساری کھٹی پئی ہے۔ اساں سیکٹر G-5 دے وچ ودے ہیں، اسلام آباد دے سیکٹر G-5 وچ، تے اینجھے ویلے اے سدھا رستہ ڈی چوک دو ویندے۔ اتھاں رستہ اوپن ہے، او پرلا رستہ کھٹیا پیا ہا۔ اڳوں ونڄ کے نادرا چوک آلے روڈ تے ونڄ کے مڑ ݙیکھسوں۔ اگر تاں اے رستہ کھلا ہے تاں ساکوں اڳوں ڈی چوک تے پہنچݨ دی کوشش کریندے ہیں، وگرنہ مڑݨا پوسی۔ اے سڄے ہتھ تے ساریاں جیڑھے ہن سرکاری دفاتر ہن مختلف اداریاں دے، سرکاری ادارے ہن، کجھ منسٹریاں وی ہن نکا دکا۔ تے میرے کھٻے پاسے سیکٹر G-6 ہے تے ایندے بالکل درمیان دے وچ جیڑھا ہے ایمبیسی روڈ ہے۔ تہاکوں ݙسیندا پیا میں اسلام آباد دی کال دے حوالے نال علی امین گنڈا پور صاحب دا جیڑھا بیان ہے، او آئے کہ او ہر صورت دے وچ کل نکلسن تے عمران خان صاحب دے خواہش دے عین مطابق او دھرنا ݙیسن۔ ݙیہدے ہیں کہ او دھرنا اتھاں اسلام آباد وچ پہلے تاں پڄݨ ہک وݙا مسئلہ ہوسی، کیونکہ اسلام آباد دے جیڑھے انٹری پوائنٹس ہن، او سارے دے سارے بند کیتے ہوئے ہن انتظامیہ نے۔ اگر کوئی رستہ کھلا وی ہوسی تاں میرا نہیں خیال کہ کوئی ایسا پوائنٹ ہووے، کیونکہ اے سامݨے ݙیہدے پئے، اے سامݨے اے جیڑھا میرے سڄے ہتھ تے اے رستہ سارا بند ہے، ایکوں نادرا چوک آہدن، اتھاں کنٹینر لا کے بند کر ݙتا ڳئے، اپروں ریڈ زون ہے۔ تے اساں ہݨ ایں ونڄ کے ݙیہدے ہیں کہ اڳوں ڈی چوک دی صورتحال کیا ہے۔ او رستہ کھٹیا پیا ہا۔ ایں توں علاوہ جیڑھی اڄ مختلف خیبر پختونخوا دے وزیریں دیاں ٹاکس وی جیڑھا ہے اڄ آندیاں رہ ڳئن، انہاں نے وی ایہو کجھ آکھے کہ او اپݨے لیڈر جناب عمران خان صاحب دی کال دے اتے اسلام آباد دا رخ لازمی کریسن۔ اے اساں پہنچݨ آلے ہیں اپݨا ڈی چوک تے۔ ڈی چوک دی صورتحال تہاکوں ݙکھیندے ہیں کیا ہے۔ اڄ ݙینہہ کوں خبر اے آئی ہے کہ وزیر داخلہ صاحب نے جیڑھا ہے چیئرمین پی ٹی I جناب بیرسٹر گوہر نال جیڑھا ہے رابطہ کیتے تے انہاں دا اے رابطہ جیڑھا ہے اسلام آباد ہائی کورٹ دے اوں حکم دے تناظر وچ ہا جیڑھا گزشتہ روز جاری تھیا ہا کہ ضلعی انتظامیہ، حکومت او جیڑھا ہے رابطہ کرے پی ٹی I دی قیادت نال تے اوکوں جیڑھا ہے آگاہ کرے کہ کیا قانون کیا ہے، قانونی طور دے اتے اگر حکومت سمجھدی ہے تے او اجازت ݙیوے اوکوں۔ اے جیڑھا معاملہ ہے افہام و تفہیم نال حل تھیوݨا چاہیدے۔ خیر، اے ہݨ ݙیہدے ہیں کہ کیا اوندا جواب ݙیوݨا ہا بیرسٹر گوہر نے۔ ذرائع نال اے خبر آئی کہ بیرسٹر گوہر صاحب نے آکھے کہ او اے سامݨے تساں ݙیہدے پئے ہوسو، اے سڄے ہتھ تے جیڑھے کنٹینر ہن، اے لا ݙتے ڳئے ہن، انہاں تے ساوا غلاف وی کنٹینریں تے، اے سامݨے ݙیہدے پئے ہوسو، اے سارا ایندے پروں ریڈ زون ہے۔ ایکوں اڄ کل ڈی چوک، ویسے تاں ایکسپریس چوک ہے ایکوں، لیکن ڈی چوک ایندے اڳوں ہے، لیکن ایں جاہ کوں وی ڈی چوک دا ناں ݙیندن مارکا، کہ اے سارا ڈی چوک ہے۔ تے اے رستہ ݙیہدے پئے ہو، اے سامݨے پولیس نے اے رستہ بند کیتا ہوئے۔ اتھاں پولیس دی نفری تعداد ہے تے میڈیا دیاں گݙیاں وی موجود ہن اتھاں۔ تے اتھاں ونڄݨ دا رستہ جیڑھا ہے ایں پاسوں بند کیتا ہوئے۔ اے سامݨے پولیس دی بھاری نفری موجود ہے جیڑھی پی ٹی I دے احتجاج کوں روکݨ واسطے اتھاں آئی ہے۔ تے اتھوں اساں واپسی دا راہ گھنسوں، کیونکہ اے جیڑھا روڈ ہے، اے تہاکوں ݙیہدے پئے ہو سامݨے، اے سارے ڈی چوک دا اے حال ہی وے۔ اے ڈی چوک دے رستے بالکل بند کیتے ڳئے ہن۔ انہیں رستیں کوں بلاک کر ݙتا ڳئے۔ ایں چوک تے، ایں جاہ دے اتے انہاں نے، پی ٹی I نے آوݨ دا آکھیا ہوئے، کال ݙتی ہوئی ہے، ایں جاہ دی کال ہے۔ اتھاں کیویں پہنچدن، اے تہاکوں آ ڳیا ہوسی نظر۔ اڄ جیڑھا ہے مختلف وفاقی وزیریں نے تے صوبائی وزیریں نے، پنجاب حکومت دے جیڑھی ترجمان ہے عظمیٰ بخاری، انہیں وی میڈیا ٹاک کیتی ہے۔ ایں توں علاوہ اللہ تعالیٰ بھلا کرے، اے سامݨے والا جیڑھا اے راہ ہے، اے وی اتھاں بند کیتی پئن۔ اڳوں ڄل کے ݙیہدے ہیں، اے رستہ کتھاں، ایں رستے کوں اتھوں بند کیتا ہوئے نے۔ اے کے فضل حق روڈ تے آ ڳئے اساں۔ اے روڈ جیڑھا ہے ونڄݨ دا رستہ بند کیتا ہوئے تے اساں رانگ وے دے ذریعے اڳوں ونڄ کے ݙیہدے ہیں کہ اے کتھاں کتھاں بلاک ہے یا کائنا۔ اساں ونڄݨا اڳوں تے ہے۔ تہاکوں صورتحال ݙکھیندے ودے ہیں اسلام آباد دی۔ اچھا دوستو، اسلام آباد دے وچ جیڑھی ٻی گفتگو کیتی اڄ، اڄ ہک تاں بیرسٹر دانیال چوہدری نے وی گفتگو کیتی ہے، انہاں نے وی کڑی تنقید دا نشانہ بݨایا، طلال چوہدری نے وی میڈیا ٹاک کیتی ہے، عطا تارڑ نے وی میڈیا ٹاک کیتی ہے، انہاں نے وی شدید تنقید دا نشانہ بݨائے۔ اے رستہ سامݨے، ایکوں چائنا چوک آہدن۔ اے چائنا چوک توں اے کے فضل حق روڈ، اتھاں وی کنٹینر لا کے ایں رستے کوں وی انہاں نے بند کیتا ہوئے۔ ݙیہدے ہیں اتھوں اے رستہ ساکوں شاید واپس ونڄݨا پووے جاول۔ اتھوں اگر کوئی رستہ کھلا ہوئے، میݙا نہیں خیال کہ رستہ کھلا ہوئے، ساکوں واپسی دی راہ ہی گھنݨی پوسی اتھوں، کیونکہ اے رستہ انہاں نے اتھوں بالکل بند کر کے رکھیا ہوئے۔ اتھاں ایون موٹر سائیکل دے ونڄݨ دا راہ ہی کائنی، موٹر سائیکل we نہیں ونڄ سڳدا۔ تے اساں ساکوں اتھوں بالکل واپس ویسوں۔ اے رستہ اتھاں بالکل بند تھی ڳئے۔ موٹر سائیکل we واپس ویندے پئن تے سواریاں وی واپس ویندے پئن تے اساں وی اتھوں واپسی دا راہ گھندے ہیں۔ اڳوں ونڄ کے ونڄݨ دی کوشش کریندے ہیں، متاں ٻیا رستہ کھلا ہووے، لیکن بظاہر لڳدا نہیں۔ اے سارے رستے انہاں نے پیک کیتے ہوئے ہن۔ اتھوں تساں اندروں اگر آندے ہو شہر دے اندر مختلف سیکٹر دے وچ، تے تساں گھم پھر سڳدے ہو، لیکن اڳوں تساں نہیں ونڄ سڳدے۔ چلو اڳوں ونڄ کے واپس ڈی چوک تے ونڄے، ڈی چوک توں ونڄ کے سیکٹر F-6 دے تھرو رستہ ݙیکھݨ دی کوشش کریندے ہیں، متاں اݙو رستہ کھلا ہووے۔ اے رستہ بند ہے۔ ایݙو شاید اندروں دا کوئی راہ ہووے، اوکوں ݙیہدے ہیں۔ سواریاں ایݙو ویندیاں پئن، غالباً کوئی اتھاں رستہ ہوسی، اساں ونڄ کے ݙیہدے ہیں۔ اے صورتحال اسلام آباد دے رستیاں دی دوستو۔ اساں ہݨ آ ڳئے ہیں، اے اندر ونڄ کے ݙیہدے ہیں ایݙو، اتھاں اندر کوئی اگر کوئی ونڄݨ دا راہ ہے، غالباً کوئی آندیاں ودن سواریاں۔ سروس روڈ ہن، اے مین روڈ بند ہن، سروس روڈ تے ٹریفک موجود ہے۔ غالباً کوئی جیڑھے اے اندر دے رستے ہن، کوئی چور رستے ہن، جیڑھے مقامی لوگوں کوں معلوم ہن، او رستے غالباً کتھیں نہ کتھیں کھلے پئن۔ باقی انہاں نے مین روڈیں کوں تقریباً بند کیتا ہوئے، کوئی رستہ وی انہاں نے کھلا نہیں رکھیا ہویا۔ اے سامݨے بالکل اے ایݙو اتے ونڄ کے ݙیہدے ہیں، اے ایں جاہ تے بالکل ٹھیک ہے۔ اڳوں ݙیہدے ہیں کہ اڳوں انہاں نے کوئی راہ کوئی کھولیا ہوئے، نہیں کھولیا ہوئے۔ مین ہݨ اساں جناح ایونیو تے آ ڳئے ہیں۔ اے سامݨے جناح ایونیو دی صورتحال تہاکوں ݙکھیندے ہیں۔ اے رستہ بند ہے یا کھلا ہے، اتھوں ٻاہر دا رستہ انہاں نے اتھوں وی بند کیتا ہوئے۔ اے غالباً سیکیورٹی دے پیش نظر ٻہوں سارے جہیں دے اتے انہاں نے کنٹینر لا کے اے سارے رستے بند کیتے ہوئے ہن۔ اے وت اساں اتھوں چائنا چوک تے آ ڳئے ہیں۔ ݙیہدے ہیں کہ اے رستہ وی کتھیں کھلا ہے یا بند ہے۔ اے اتھاں وی اے سامݨے ݙیہدے پئو، انہاں نے ایں جاہ تے وی کنٹینر لائے ہوئے ہن، ایں رستے کوں وی مکمل بلاک کیتا ہوئے۔ اے رستہ وی بالکل بند ہے، تساں اتھوں ونڄ سڳدے ہو یا نہیں ونڄ سڳدے، اے ونڄ کے ݙیہدے ہیں، لیکن اے رستہ بند ہے، اتھوں وی تساں نہیں ونڄ سڳدے، لہذا اتھوں وی واپسی دا راہ گھنݨا پوسی ساکوں۔ اڳوں ہݨ F-6 ویسوں، اتھاں ونڄ کے ݙیکھسوں کہ اتھاں کیا کہانی ہے، کہ اتھاں ونڄ سڳدے ہیں یا نہیں ونڄ سڳدے۔ اے سارے رستے بند ہن۔ اے صرف تہاکوں میں ڈی چوک ݙکھاوݨ آیا ہامی۔ ڈی چوک تے پڄݨ دا کوئی رستہ انہاں نے کھلا نہیں رکھا ہویا، سارے رستے بند کیتے ہوئے ہن۔ باقی تہاکوں حال ݙیندا ٻیٹھا ہامی قافلیاں دا، تاحال کوئی قافلے روانہ نہیں تھئے۔ باقی پنجاب دے مختلف شہریں دے وچ، خاص طور تے جی ٹی روڈ، موٹر ویز مکمل بلاک ہن۔ ٻہوں سارے خبراں ݙینہہ کوں آندیاں رہ ڳئن۔ اے رستے کتھاں کتھاں بلاک ہن، کیڑھے کیڑھے ضلع دے وچ، جہلم پل تے، اٹک تے، خیبر پختونخوا تے پنجاب دا رستہ بالکل بند ہے۔ باقی پوٹھوہار توں اپر پنجاب دا رستہ وی انہاں نے بلاک کیتا ہوئے۔ اے ہے صورتحال راہ رستیں دی۔ اے تہاکوں ݙکھاوݨ دی کوشش کریندے پئے ہیں کہ اے سارے رستے انہاں نے بالکل بلاک کر کے رکھے ہوئے ہن۔ پچھاں ونڄ کے ساکوں F-6 وچوں یا ول واپسی G-6 وچوں ونڄ کے اسلام آباد ایکسپریس وے دے ذریعے واپس ویسوں۔ تو تہاکوں زیرو پوائنٹ the حال وی ݙکھیسوں، فیض آباد دی کیا صورتحال ہے، او رستہ وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اڄ تساں میرے نال نال رہسو۔ خان صاحب نے جیڑھی کال ݙتی ہوئی ہے، بظاہر جیڑھی ہے، ہو سڳدے کل کوئی وݙا سرپرائز ݙے ݙیوے پاکستان تحریک انصاف، لیکن لڳدا ایویں ہے کہ انہاں دا جیڑھا پلان اے ہے، او مکمل طور تے ناکام تھی چکے۔ پلان اے دے وچ اے ہا کہ او قافلے روانہ تھیسن مختلف شہریں چوں، جمعے والے ݙینہہ کوئی قافلہ نہیں روانہ تھی سڳیا سگنیفیکنٹ، خاص طور تے پنجاب دے وچوں۔ اے ڈی چوک دے اتے میڈیا سارا موجود ہے۔ اے صورتحال ہے ڈی چوک دی۔ پولیس وی کھڑی ہے تے نال نال میڈیا دیاں گݙیاں وی ہن۔ پی ٹی I دا کوئی کارکن موجود کائنی، ورنہ ماضی دے وچ اے تھیندا ہا کہ پاکستان تحریک انصاف جݙاں وی ایں طرح دی کال ݙیندی ہئی تاں ہک ݙینہہ پہلے جتھوں دی کال ہوندی ہئی اتھاں چاند رات دا ہک سماں ہوندا ہا۔ ایویں لڳدا ہا کوئی چاند رات ہے، کوئی جاڳا ہے۔ اڄ او صورتحال بالکل کائنی۔ اسلام آباد دے وچ رستے بلاک ہن، صرف میڈیا دیاں گݙیاں موجود ہن تے سیکیورٹی اہلکار موجود ہن۔ میڈیا وی اپݨی ڈیوٹی ݙیندا پئے تے سیکیورٹی اہلکار وی بیچارے اپݨی ڈیوٹی ݙیندے پئن۔ شہر بند ہے، کاروبار بظاہر تاں کھلا پیا، کجھ دکاناں تہاکوں ݙکھائن سے، جیویں آبپارہ مارکیٹ کھلی ہے، ہوٹل وغیرہ وی کھلے ہن۔ تاہم انہاں نے جڑواں شہراں دے وچ جیڑھے اپݨا گیسٹ ہاؤس ہن تے ہاسٹل ہن، انہاں کوں مکمل طور تے بند کیتا ہوئے۔ اے ہݨ اتھاں پہنچ ڳئے ہیں، اڳوں ݙیہدے ہیں کہ اے رستہ اتھاں انہاں نے کھولیا ہوئے یا بند کیتا ہوئے۔ اے اساں پہنچ ڳئے ہیں جناب عالی چائنا چوک تے۔ اتھاں وی انہاں نے غالباً، او سئیں، اتھاں کنٹینر لا کے اے رستہ وی انہاں نے بند کیتا ہوئے۔ اے صورتحال دوستو، لہذا ساکوں اتھوں وی واپس ونڄݨا پوسی پچھاں۔ اتھوں پچھاں مڑدے ہیں، واپسی دا راہ تہاکوں ݙکھیندے ہیں کہ اے رستے سارے بند ہن۔ انہاں جہیں تے تساں آ تاں ڳئے ہو۔ سپر مارکیٹ والے پاسوں ونڄ کے ݙیہدے ہیں اڳوں۔ ہݨ تاں ایہو آپشن ہی بچدے کہ سپر مارکیٹ دا رستہ کھلا پئے یا بند ہے۔ اے چائنا چوک ہے جناب عالی، اتھوں کوشش ہے کہ شاید پریس کلب والے پاسوں رستہ اوپن ہووے F-6 وچوں، لیکن اے رستہ وی بند ہے۔ اڳوں تہاکوں ایں توں علاوہ ٻیا رستہ ݙکھیندے ہیں۔ اے میݙے نال تساں ݙیہدے ڄلو، اے صورتحال ہے کیا اے رستیاں دی۔ اے رستہ اتھوں بند ہے۔ ہݨ ڳلیاں دے وچوں تھی کے F-6 ویسوں، اتھوں ول سیونتھ ایونیو تے چڑھ ݙیہدے ہیں، اتھاں کیا صورتحال ہے۔ اے اساں ݙو ویندے ہیں اڳوں ڳلیاں دے وچوں تھی کے۔ بظاہر جیڑھے نویں لوگ اسلام آباد وچ آسن، ٻاہر دے جیڑھے کارکن ہن، انہیں واسطے اسلام آباد دے وچ خاص طور تے ڈی چوک تک رسائی ہے، انہاں نے تقریباً بند کیتی ہوئی ہے۔ کوئی رستہ جیڑھا ہے ایسا اوپن کائنی جیڑھا ایویں سدھا سدھا تہاکوں ڈی چوک گھن آوے۔ تاں ڳلیاں دے وچوں تھیندے ہوئے، ایݙو اوݙو تھیندے ہوئے تساں آ سڳدے ہو، لیکن سدھے رستے نال تساں کم از کم اسلام آباد دے وچ انٹر نہیں تھی سڳدے۔ اے رہائشی سیکٹر ہے F-6۔ اساں F-6 دے وچوں لنگھدے پئے ہیں۔ تہاکوں سپر مارکیٹ ݙکھیندے ہیں اسلام آباد دی، اتھاں کیا صورتحال ہے۔ جیڑھے وݙے رستے ہن یا کھلے رستے ہن یا مین شاہراہواں ہن اسلام آباد دیاں، انہاں کوں کنٹینر لا کے جاہ جاہ توں بلاک کر ݙتا ڳئے۔ اے ہے جناب عالی صورتحال۔ اے پہنچ آئے ہیں اساں مین روڈ آ ڳئے سپر مارکیٹ دا۔ سڄے ہتھ مڑسوں تہاکوں سپر مارکیٹ دا حال حویلہ ݙکھیندے ہیں۔ اے سامݨے اے سپر مارکیٹ آندی پئی ہے۔ اچھا، اسلام آباد دے وچ ٹریفک بالکل معمول دے مطابق نہیں آکھ سڳدے۔ ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے مقامی ہن، اوہے انہاں روڈاں تے موجود ہن، ورنہ اتھاں ٻہوں رونق ہوندی ہے عام ݙینہاں دے وچ، خاص طور تے ویکنڈ تے۔ جیویں ویکنڈ ہے، ویکنڈ تے ٻہوں زیادہ رش ہوندا ہے انہاں جائیں تے، لوگ ہݨ وی نکلے ودن۔ اے سامݨے تہاکوں مارکیٹ دا درشن کروا ݙیواں۔ اے سپر مارکیٹ ہے جناب عالی۔ اتھوں اساں بلو ایریا دا رستہ جیڑھا ہے او بند ہے سامݨے تہاکوں۔ اے سامݨے سپر مارکیٹ دے تہاکوں نظارے کریندا ونڄاں، نال نال سپر مارکیٹ دا درشن کرو تے سدھا ڄلدے ہیں۔ اتھاں ہوٹل شوٹل ہن، کافی شاپس ہن، کھاوݨ پیوݨ دیاں دکاناں ہن، پٹرول پمپس ہن، او سارے اینجھے ویلے کھلے پئن۔ ڈی چوک دے نال نال دے جیڑھے رستے ہن، او تہاکوں میں ݙکھائن، او سارے رستے بند ہن۔ تے اے اے سامݨے فلاور مارکیٹ ہے جناب عالی۔ پھلیں دی خریداری کرݨی ہووے تاں آ سڳدے ہو۔ اے ساری مارکیٹ کھلی ہوئی ہے۔ دکاندار گاہکیں دے انتظار وچ ٻیٹھن۔ اے اساں ہݨ دوستو نکل آئے ہیں سکول روڈ تے۔ سیکٹر F-6، پوش سیکٹر ہے اسلام آباد دا۔ اتھاں ٹریفک دی آند ویند جاری ہے، لوگ موجود ہن۔ باقی جہاں تک خان صاحب دے احتجاج دی ڳالھ ہے، میں تہاکوں ݙسیندا پیام کہ جیڑھا انہاں the plan اے ہے، او تاں بظاہر کامیاب نہیں نظر آندا پیا۔ انہاں the plan B, plan C جیڑھا ہے، ظاہر انہاں نے او پلان خفیہ رکھے ہن، شو تاں بالکل نہ ہن کیتے کہ انہاں دے پلان ہن کیا۔ تے اے تہاکوں نال نال بجائے ایندے کہ ایݙے ونڄوں تے تہاکوں جناح سپر وی ݙکھیندے ڄلوں تے سدھا فیصل ایونیو توں گھن ویسوں۔ اے سیونتھ ایونیو والا رستہ وی تہاکوں سویرے ݙکھایا، ہݨ فیصل ایونیو توں ݙیہدے ہیں تہاکوں اتھاں کیا صورت حال ہے۔ اساں ایویں جناح سپر والے پاسے، اے سیکٹر F-6 توں اساں ہݨ سیکٹر F-7 وچ آ ڳئے ہیں۔ اے ہے سیکٹر F-7۔ اتھاں کیا صورت حال ہے، کیا ہے، کیا نہیں، اے تہاݙے سامݨے ہے، جو کجھ ہے تساں ݙیہدے ڄلو۔ بظاہر اتھاں وی رش جیڑھا ہے، جیویں ہک عمومی رش ہوندے نا ویک ڈیز دے وچ، ویک اینڈ they اتے خاص طور تے، ویک ڈیز تے نہیں، ویک اینڈ ہے، ویک اینڈ تے اچھا خاصا رش ہوندے اتھاں۔ ٹریفک جیڑھی ہے ٻہوں زیادہ ہوندی ہے، کاراں کھڑاوݨ دی جاہ نہیں ہوندی تے لائناں لڳیاں ہویاں ہوندن، سست روی دا شکار ہوندی ہے۔ اے جناح سپر مارکیٹ وی کھلی پئی ہے، سڄے ہتھ دے اتے جیڑھا ہے تہاکوں اے ہݨ جیڑھے کیمرہ ویندا پئے، اے اتھاں فلاور مارکیٹ ہے، اے وی کھلی ہوئی ہے۔ تے اے سامݨے کٻے ہتھ تے ساری جناح سپر مارکیٹ ہے۔ ایندے درشن وی کرو تساں۔ مارکیٹ تاں کھلی ہوئی ہے، لیکن رش او کائنی جیڑھا عام ݙینہاں دے وچ ویک اینڈ تے ہوندے۔ اتھاں کار کھڑاوݨ دی جاہ نہیں ہوندی، اے سارا روڈ جیڑھا ہے اتھاں مین روڈ تے کاراں ہوندن، ہݨ جاہ ہی جاہ۔